ክቡራት ተኸታተልቲ ቴሌቭዥን ኤሪሳት ውሽጢ ሃገርና ዘሎ ህዝብና እኹል እዋናዊ ሓበሬታ ምስናቕን ናይ ኤሪሳት ቀጻልነት ንኸነውሕዝ ናይ ኩሉና ሃገራዊ ሓላፍነት እዩ። ኤሪሳት ብዘይናትኩም ደገፍ ወትሩ ብሓደጋ እያ። ንኤሪሳት ወርሓዊ ኹን ካልእ ገንዘባዊ ሓገዝ ንምብርካት በዞም ኣብ ታሕቲ ተጠቒሶም ዘለዉ ክጥቀሙ ትኽእሉ ኢኹም። ንእትገብሩና ገንዘባዊ ሓገዝ ብሽም እቲ ኣፉ ተዓቢሱ ዘሎ ህዝብና ልባዊ ምስጋና ንቕርበልኩም። ፕላኔታችን በዘመኗ ጨካኝና አምባገነን የሚባሉ መሪዎች ለአምባገነናዊ ተግባሮቻቸው ታሪክ ምስክር ሆነው ገቢ ሰፈሩ መሪዎች ቁጥር ጥቂት ነው። ሰላም ጤና ይስጥልን ክቡራንና ክቡራን፣ እንደሚታወቀው ኤሪሳት ሳተላይት ቴሌቪዥን ተመልካቾቹን ለማርካትና ተደራሽነቱን ለማስፋፋት ላለፉት 5 ዓመታት በተለያዩ ቋንቋዎች ፕሮግራሞቿን እያስተላለፈች እንደቆየች እየታወቀ ነው። አሁን ደግሞ በተጨማሪ በአማርኛ ቋንቋ ስርጭት ለመጀመር ዝግጅቷን አጠናቀቀች። ስለሆነም በመላው ዓለም የምትገኙ ተመልካቾቿ ለኤሪሳት ሳተላይት ቴሌቪዥን አስፈላጊ መረጃ በመስጠት ተሳትፏችሁን እንድትቀጥሉ ጥሪዋን በአክብሮት ታስተላልፋለች። ኤሪሳት ሳተላይት ቴሌቪዥን ዝኸበርኩም ተኸታተልቲ ሳተላይት ቴሌቭዥን ኤሪሳትን መደብ ዛዕባታትናን እንኳዕ ናብዚ መደብ ብድሓን መጻእኹም። ንሎሚ ኣዳሊና ዘለና ኣርእስቲ ብስም ልምዓት ዓድን ከባብን ብጠቓለስቲ ዝዋፃእ ገንዘብ ቆኑዕ ድዩ ዝብል ምስ ክቡር ጋሻ ገዲም ተጋደላይ ነፀራብ ኣስመላሽ ክንሪኦ ዓዲመዮ ኣለኹ ሞ ነፀራብ፣ ዕድመይ ኣኽቢርካ ናብዚ መደብ ብመፃእካ ብጣዕሚ መስግነካ። ከመይ ቀኒኢካ ነፀራብ? እግዚኣብሔር መስገን ንስኻ እውን ዕድመ ስለ ዘቕረበካ ለ ኣብዚ መደብ ካዚ ብጣዕሚ የመስግን ተኸታተልትናኸኣኒ ኩሉ ግዜ እቲ ምስጋና ቦት እዩ ማለት እዩ። ብጣዕሚ ፅቡቅ። ኣብ ዝሓለፈ እዋናት ኣብ ዝተፈላለየ ናይ ማሕበራዊ መራኸቢታት ሶሻል ሚድያ ይኹን ብካልእ እውን ናብ ኤርትራ ኣብ ውሽጢ ሃገር ዝረበሉ እዞም ናይ ከባቢ ልምዓት ወይ ናይ ዓድን ከባብን ዝብል ፕሮጀክት ዲና ክንብሎ ወይ ከመይ እዩ ተመዲቡ ዘሎ ንሰባት ከባቢኹም ዓድኹም ባዕልኹም ዝስርሕዎ ልምዓት ናይ ልምዓት ግበሩ ናይ ፅርግያ ናይ ዝኾነ ዝብል እዩ። እዚ ጉዳይ እዚ ከዓ ዋላ እቶም ተቓለስቲ ከይተረፉ እዮም ነዚ ጉዳይ እዚ ገንዘብ ከዋፅኡ ዝረአዩ ዘለዉ ሞ ነዚ ብከመይ ትሪዮ ንዝብል ብዛዕባ ወይና ክንዛረብ ሎሚ ክቡር ተጋደላይ። እወ ሕጂ ብዝተፈላለየ መንገዲ ነብሲ ወከፍ ዓዱ የልምዕ ከባቢኡ የልምዕ። ስለዚ እዚ ጉዳይ ሃገር ስለዝኾነ እቲ መንግስቲ ንደግፎ ኣይንደግፎ ንልምዓት ሃገር ስለዝኾነ ንመዓት ዓዲ ስለዝኾነ ገንዘብ ክዋፅእ ኣለዎ። ዋላ እዞም ኣብ ደገ ዘለዉ ተቃወምቲ ዝበሃሉ ይምልከቶም ስለዝኾነ ከዋፅኡ ኣለዎም ተባሂሉ ዝግበር ነገር ምህላው ንፈልጥ ኢና ማለት እዩ። ስጥራይ ዘይኮነ ኣብቲ ዓዲ ኮሚቴ ወፂኡ እቲ ኮሚቴ ብዝተፈላለየ መንገዲ ደብዳቤ ዝፅሕፈሎም ምኳኑ እውን ንፈልጥ ኢና እቶም ደቂ ዓዲ ዝበሃሉ ማለት እዩ። ስለዚ ወይ ከዓኒ ኣብዚ ብሽም ዓዲ ተወዲቦም ነቲ ዓዲ የድልዩ ዝበሃል ብሽም ልምዓት ክሰርሑ ዝደፋፍእ እንታሽሙ ምህላው ንፈልጥ ኢና ማለት እዩ። ስለዚ እታ ኣጀንዳ ኣብታ ኣጀንዳ ክንኣቱ ብስም ልምዓት ዓድን ከባብን ዝዋፃእ ገንዘብ እሞ ከዓ ብደንበ ተቃውሞ ወይ ድማ ብተቃለስቲ ክሰርሕ ምፍታን ቁኑዕ ድዩ ንዝብል ሕቶ ሕጂ ንሕና ነዚ መንግስቲ እዚ ከመይ ኢና ንፈልጦ? መጀመርያ ፀረ ሃገርን ፀረ ሰላምን ፀረ ልምዓትን ምኳን ኢና ንፈልጦ ማለት እዩ። ዋላ እቲ ተቃለሳይ ከምኡ እዩ ዝብል፣ እዚ መንግስቲ እዚ ፀረ ዲሞክራሲ እዩ፣ እዚ መንግስቲ ፀረ ህዝቢ እዩ፣ እዚ መንግስቲ እዚ ፀረ ልምዓት እዩ ዝብል ማለት እዩ። ካልኣይ ነገር እንታይ እዩ? ንኣብነት ሕጂ እዚ ዝዋፃእ ገንዘብ ገሊኡ ንፅርግያ ተባሂሉ ይኸውን፣ ገሊኡ ንትምህርቲ ተባሂሉ ይኸውን፣ ገሊኡ ንማይ ፀሚእና ዶ ተባሂሉ ይኸውን፣ ገሊኡ ንመብራህቲ ተባሂሉ ዓንታት ናይ መብራህቲ ዶ ተባሂሉ ይኸውን። ንዝተፈላለዩ ጉዳይ ሞቃት መንግስቲ ክሰርሖ ዝግብኦ ከዓ እዩ ማለት እዩ። ስለዚ መንግስቲ እዚ ሕክምና ናይ ምስራሕ ሓላፍነት ኣለዎ፣ ትምህርቲ ናይ ምስራሕ ሓላፍነት ኣለዎ፣ መብራህቲ ናይ ምእታው ሓላፍነት ኣለዎ፣ ማይ ናይ ምስታይ ሓላፍነት ኣለዎ፣ ፅርግያ ናይ ምስራሕ
ሓላፍነት ኣለዎ ማለት እዩ። ሕጂ እዚ እንታይ እዩ ዝሽፈን ዘሎ? ብሽም ከባቢ ብሽም ሓድን ብሽም ከባብን በቃ ተባሂሉ እቲ መንግስቲ ዋላ ሓንቲ ኣብኡ ኣስተዋፅኦ ዘይገብር ግን ከዓ ንልምዓት ዓዲ ተባሂሉ ዝዋፃእ ገንዘብ ምህላው እዩ ማለት እዩ። ግን እቲ ዕማም ናይ መን እዩ እንተላ? ናይ መንግስቲ ማለት እዩ። እዚኦም ሲ እቶም መሰረታዊ ንህዝቢ ኣገልግሎት ክህቡ ዝኽእሉ ትሕተ ቅርፂ ብመንግስቲ እዮም ክግበሩ ዝግብኦም ማለት እዩ። ካብዚ ሓሊፉ ግን እዚ መንግስቲ እዚ ኣብ ውሽጢ 33 ዓመት ነዞም ኩሎም እዚኣቶም ክገብሮም ዘይከኣለ እንዳሃለዎ ከሎ ሕጂ ግን ብሽም ልምዓት ዓድን ከባብን ተባሂሉ ገንዘብ ኣዋፂኻ ዝግበር ነገር ፈተነታት ምህላው ንፈልጥ ኢና ማለት እዩ። ስለዚ ቅኑዕ ኣይኮነን። ስለምንታይ እንተልና ሕጂ ማለት እዩ እዚ ከድና ከድና ብዝሓዘ ወን ነገር ንቀረስ ኣለና ንብል ብዝሓዘ ወገን ስርዓት ዝወጊድና ሓንቲ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ልምዓት ተወፍር ኤርትራ ብልፅግቲ ኤርትራ ክንገብር ኢና ንብል በቲ ሓደ ወገን ከዓኒ መንግስቲ ዘምፅኦ ኣጀንዳታት ወይ ከዓ መንግስቲ ብተዘዋዋሪ መንገዲ ገይሩ ዘምፅኦ ኣጀንዳታት እሞ ከዓ እቲ ዕማም ናቱ ተዓምምን ብኡቢልካ ከዓ ስልጣኑ ተንዋሓሉ ምህላውካ ዘይምርዳእን ኣብዚ ደንበ ተቃውሞ ይረአዩ ማለት እዩ። ስለዚ ብካልእ ኣዛርባ እቲ መንግስቲ ክገብሮ ዝግብኦ ዕማም ንስኻ ትፍፅመሉ ምህላውካ ብኡቢሉ ዕድመ ስልጣኑ ዘናውሕ ምህላው ኣብ ግምት ኢካ ክትወስድ ዘለካ ማለት እዩ። ካልኣይ ነገር እንታይ እዩ? ኣብቲ ናይ መንግስቲ ፖሊሲ እንታይ እዩ ዘሎ? ርዱእ ክንወስድ እቲ መንግስቲ እንታይ እዩ ዝብል? ዝኾነ ንልምዓት ተባሂሉ ዝመፅእ ገንዘብ ቅድም ኣብ ባንኪ ክኣቱ ኣለዎ እዩ ዝብል ማለት እዩ። ዳሕራይ መንግስቲ ከዓ ናቱ ቀዳምነታት ስለ ዘለዎ ንየናይ ቀዳምነታት ይሰርሕ ተባሂሉ እቲ መንግስቲ እዩ ባዕሉ ከም መሓድሮ የ ዝብል እምበር ቀጥታ ንከባቢካ ወይ ንዓድካ ዝኸይድ እውን ኣይኮነን ማለት እዩ። ናና ኣብነት ኣሎ ሕጂ ንኣብነት ኣብ ዓድና 7 ዓዲ ፅርግያ ክንሰርሕ ኣለና ተባሂሉ 7 ሚልዮን ኣውፂኦም 7 ሚልዮን ዶላር እዩ ማለት እዩ ተዲጋ ካብኡ ግን ኣብ ባንኪ ኣትዩ መጨረሻ እዚ ኩናት ናይ ትግራይ ምስተላዕለ በቃ መንግስቲ በሊዕዎ ማለት እዩ። ስለዚ እንታይ እዩ ማለት እዩ እንታይ ኢልዎም ኖም ንሕና እቲ ቀዳምነታት ክስራዕ ኣለዎ ንሪኦ ንሕና ኢና ከም መንግስቲ ንርኢ እዩ ዝብለካ ማለት እዩ። እምበር ንስኻ ብከባቢካ ወይ ብዓድካ ዘውፅካዮ ገንዘብ ስለዝኮንካ ቀጥታ ናብቲ ዓዲ ወይ ከዓ ናብቲ ከባቢ ይውዕል ማለት እውን ኣይኮነን። ግን ብዓብዩ ግን እሱ ይኮነን። ሕጂ ትሕቶ እዚ መንግስቲ እዚ እቶም መሰረታዊ ኣገልግሎት ነቲ ህዝቢ ክህቡ ዝኽእሉ ናይ ምስራሕ ሓላፍነት ዘለዎ እቲ መንግስቲ እዩ ማለት እዩ። ስለዚ ንስኻ ኣብ ናይ ስራሕ መንግስቲ ኣቲኻ ወይ ድማ ነቲ መንግስቲ ክገብሮ ዝግብኦ ገዲፍካ ንስኻ ግን ባዕልካ ትምህርቲ ዝስራሓሉ እንተኮይንካ ሕክምና ዝስራሓሉ እንተኮይንካ ፅርግያ ዝስራሓሉ እንተኮይንካ ማይ ትእትወሉ እንተኮይንካ መብራህቲ ትእትወሉ እንተኮይንካ ንምንታይ ትቃለስ ኣለካ እውን ትፈልጥ ኣለካ ክበሃል ኣይከኣልን እዩ ማለት እዩ። ስለምንታይ እቲ ዕድሚኡ ስለዘናውሕ ዳሕራይ ዋላ እንተተሰርሐ እውን እቲ መንግስቲ ባዕሉ ይመፅእ ዝምረኦ ማለት እዩ። ብኡ ከዓ ንኣዳ ይረክብ፣ ብኡ ከዓ ክብሪ ይረክብ፣ ብኡ ከዓ ዕድሚኡ ዕድመ ስልጣን የናውሕ ማለት እዩ። ስለዚ በዛሓዘ ወገን እዚ ብኤርትራ ዘሎ መንግስቲ ፀረ ህዝቢ እዩ፣ እዚ ብኤርትራ ዘሎ መንግስቲ ፀረ ዲሞክራሲ እዩ፣ እዚ ብኤርትራ ዘሎ መንግስቲ ፀረ ልምዓት እዩ እንዳበልካዮን ከለካ ንልምዓት ዝምልከት ከዓኒ ንስ ኣነ በቃ እዚ ናይ ከባቢ ጉዳይ ስለዝኮነ ወይ ናይ ዓዲ ጉዳይ ስለዝኮነ ክሰርሕ ግዴታ እዩ ኢልካ ገንዘብ ክተዋፅእ ብምንም ተኣምር ቁኑዕ ኣይከውንን። ጥራይ ቁኑዕ ዘይኮነስ ነቲ ስርዓት ስልጣኑ ንከናውሕ ብኡ ቢሉ ከዓ ክብሪ ክረክብ ብኡ ቢሉ ከዓ ንህዝቢ ኤርትራ መመሊሱ ንክጭቁን ዕድል ትህቦ ምህላውካ ክትርዳእ ክትክእል ኣለካ ማለት እዩ። ስለዚ ተቁኑዕ እንታይ እዩ እንተልና እዚ መንግስቲ እዚ ብምውጋድ ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ዝኮነ ፍትሓዊ ዝኮነ ስርዓት ምርጋፅ ሞካቲ ህዝቢ ከዓኒ ካብ ዘላቂ ዝኮነ ቀፃሪ ዝኮነ ልምዓት ብምርጋፅ እዚ ህዝቢ እዚ ተረባሒ ክኸውን ምፅዓር እምበር ንስኻ ተቃላሳይ እየ እንዳበልካ ከለካ ምእንቲ ህዝቢ ኤርትራ ዝቃለስ ዘለኩ እንዳበልካ እሞ ከዓ እቲ መንግስቲ ክገብሮ ዝግበር ዕማም ተዓምም እንተኮይንካ ጌና ካብቲ ስርዓት ዕድመ ስልጣኑ ተናውሕ ምህላውካ ክትፈልጥ እዩ ዘለካ ማለት እዩ። ስለዚ ብሽም ዓዲ ወይ ከዓ እንታይ እዩ ዝግበር መሲልካ ካብ ዓዲ ደብዳቤታት ዝመፀ እውን ኣለዉ ማለት እዩ። ስለዚ ንስኻ ከም ተቃላሳይ በቃ ካብ ዓደይ ከይፍለ፣ ካብ ደቂ ሓበይ ከይፍለ፣ ካብ ከባቢየይ ከይፍለ፣ ካብ መትዓቢተይ ከይፍለ እንዳበልካ ብስክፍታ ይኹን ወይ ከዓኒ በቲ ዓዲ ተነፅሎ ከየጋጥመኒ ብምባል ንስኻ ንኣጀንዳታት ናይቲ ስርዓት
ويقع المسلطان وزناوح كتقبر بمنم تأمر كونو حيكون المازي لازي كونو عسر زي كونو زي كونو زي على سايزي بعمق ترئيو انتاي كتقبر كم درلوه كفلتيو درلوه زي بالإبنات يزلني بقى منياتو اسكي نصراب مززوال كايو كميوت حبريتا عجي ناي كبابي خال معاتكو بهال كله زخونا نقر كتقبر ديوتي مدب ويس منقصز حانصصو مدبات نومو تقبار ديوتي زحتات زلو وصائتات مشوفان مالاتيو مخنياتو ابتي ككبابن ديو فلاليو حجست منقصز قبرو منالبات نحبريتا انتاقطة التنا مالاتيو منقصي مجمريا زقابرو مدب ابزخونا كتما وي عدي نومو تقبار ديو تحقز وي تومدك عدي بحلوم ازي ناخن قبري لوم زي صرحو كما يمسلك تهلك حبريتا اوكي حجينا هنا ردو كل وسط تكرر اب ارترا منقصي زي فلتانا قركز قبر بمن تعمر يتفكرني عمارك زي ردو نوسط منقصي زي فلتانا قركز قبر فتسيم كاتكار يكون زي الفوتو يمارك كلاي نجار حجين تايز قبر منجستي حجي قطع ناي منجستي بوليسي انتو قينو قطع تقامو خقات ما يخيليو كابز بالإمنة تبقشو ات منجستي بتحت تحتي شرحلو زماعج انتاي قبر نتم بتعدو زلو أما حضرتي من لعال قيرو بشم عبدي تباهيلو أي بشم كبابي تباهيلو جنزب تواتيو نلمعات عدن كبابني تباهيلو جنزب كواتا بتم المحضاراتي زخودو ماعجي زيغن حجي باواج زخون ايكون بسطوري زغبره ماج حجي انتي تتوبغسوس بعدي العلم الله وبي تمام حضرتي ما يتعدات الا على كم زهلو منيات قتان منغست منغست زو صو كوليشن تخينو بزح شجرات كغاطم يزلي بزح زيد غفو سب كله خلي سلاز انتي تغبر بتحت تحتي نتم محضارات رغيبو نوهم كم زحوس من الله حال لا غبرو بقى بعد خمتر على زحتوتي سلازي كاب عد غايت فلي ولا قات قراساي تخون كاونكو بقى دحراي حكمنا نحن سريكا او صنيحيو بيتي مس سريكا او او صنيحيو صباح ثاني نسخه المحاضره هاجر ناس كان نحن خوينا نسخه وين قات المحاضره تسراح مسرطاوي نايل محات بوتاتات او صر حكا سلازي خوني نخبابي خات غورو نغير ينبر زين منجس دغفو نغير اي كولن تبايليو تغوزغوا زكايت مارج جن حدا نقول لنا إحنا كل ده على الأمان. حدا ما جم مريم. منجستي زي أمان الله ويك أنا زي منجستي زي فلت أنا قر أي تخوني يا غير. أزيا فلت يا مان. بعوي يقول نسي كون هدي. بعوي يقول نسي كون. منجستي حكم الناك سر حد يقول بونس خاط سر حلو. تمرتي نسخ سر حد يقول بونس خاط سر حلو. ما يكم وما براتكم وترجعهم أنت قينو. وات منجستي كسر حد يقول بوا. اتهزبي بتمسرتها وقبل جونس بزي مركبو ابتن تقايمو نسر عتز نخود دغ تكبر اتمنجس مليسو علم سلطانو نخناوي حق تكبر زلا خماج سلازي زعما مزن اي منجستي منجستو سرح حز غباي سلازي تهزبي مسرتاوي زخونه اگر غلط كركب بزي مخالو تقايمو غيرو نسر عتز كوغت كم زلو اي خالص خام تقراس اي تكبر زلا كامبر نسغات منجستي اب حزب قريتاتا زحدر نغرات نحرت فتح حلو غينكا سواءون أكل نايتي سرعة كون كان لها بخار أزار وعمارج. من هذا ماي مبراتي حكمنا قبل من هذا كله بهذبي مرارة زغربي نتقاومون زدق في مارج. سرعان حجي سرعان أتي بهذبي كقرب زغل كريثات حتى تمان قستي إن دفع تحكالون تغيتك بمنم تأمر السرعة خاعد ما سلطانته النحو حلو زلقت بهذبي بتي زي رخبو مسرته وأقول قلوا طب كن كريثان لحدره مرارون لحدره للسرعة كرق مونا سرعات كقامو أكن زقبر بسرعات منجستي زلوا سقامات إن دفع تحكى له خطري زلوا حمار كلاي نجار إنتي ناقن حذر للنمات إذا منجستي سلم إنتي يو لمعت كقبر زي كألو ممكن حسب من كلا للنمات قال يوم استفعل اللي ماني عتاد مغيم إرثاقو حد لاس هاجر يا إذا منجستي زوكو تري ما تيزو له خلوه مات وإنت قوي لا كينات كقبر كله جنزو كبير ركب كينات كبير لا يكون نفطي لا مات أبكن نلم عارف سرح جن كل جنزب أبكن هذا علوم مخانو كل تيمات حجتي عبارة مخنيات لك زمان قصة زوكو حدش يو هاجر حداس يا زمان قصة زوكو خاطو كله خزنا بادو يتاني حوا إيلم زم مسا مسول اللو مان اتحقق النصيب أنا بس سرعة زي
كنات نخبر كن ديجن زبي وتص أبى حدا هاجر كيدوس لا لا نخسرح كن ديجن زبي وتص نفرطي معناتي معناتي نحنا خم تعرس سيطفى أنني حدا كنات كن دي باجتي حتى نفرطي لا معناتي تلزم نسخة من جستي وعلو أكن اللي معز قبر أكنات نداو عالن كله من جستي وعلو أكن دي زمان سيزي قبل ما عت أوفيرو نلم عت أكن دي قبره أبصاوا داوينو مو أبصاوا فوق كلام نتو نوتو من سيب وتهدراوي سنا أمرنا مقرات دوسو باجت كن ديو إلكا أكن ده حسيبك نعو تكاوم نسخة جن نسي نسو أكنات جت فوق جنزون من سياتن قريبك نسو صرحوا قب أسرح ويعمام صار صار حلو تونكا زيد تعمي أبوتات على سايز قمت أكذي معلوم كتفلت كسكر الله كمان بتعمل صباغ من قصة ما كم من قصة زنا إيرترا سرعت نكينات راح يزمو ول انتبهنا مجنا نايكون مغنياتو كبا ناي ذك سوقات نمن باي ناي إدرار تجادلتي إدرار عايش بقى ناي فيستيفالس ناي سفلا عليهم على جو حجيقة زي أنا عدهم تقول مدبكة مثلا من أربعة أبز عمت الززر أنا يو أب وصاي إيروبان أمريكان زقاتهم زنبرة ناي فيستيفالات ناي هكذا زنبرة مالتيو بزن هزباو نعبي زقاتهم مفشالو عبي تراي نيرو زروح بزنبرة أتاوي خون كالي كلتا كاب زروح بزنبرة ومن أربعة سون تهريمو خون زوليتي قمتات منجس شعبية خاصة فلا ميلاتات يوز تكملت يو زي أحد متجاز لنا يكن زار ولا زلنا تقاومتي إنا بهالتي بعتات أبو خصاتفو كلو معرخندي تي ناي سرعة هقدف تردو اللوم مبلكان سرعة مغنياتو زي سرعة زي كونس أب سفلا لي وانات قلة أبز تقام تزنطفو عدي زتملسو عصمرا زعاتو أب ميديا ونمسيوم زاربون اليوم علنا ولا أب درجة حلافنات ون سفلا لي درجة زنوبرو مالتيو هجي اسكا تي سرعة بقبو نفلطو دينا ويس كميو تي كم خميت اليوم أوكي هجين تيمس لك أنا مالسي أبزي بزوح زدابع رئيسة تسميها مالس انتهي أخوة لني بس حدو قن زيب إفتازر له سرعات سلائية يوتبل سلائية زيب إفتازر يوتبل كيتكا خيتكا قيم كل قزينة أجندة ناسو اندى دقفكا تخدر لكم نتذكار له معك بكا نسو حدا أجندة يمسي نتا أجندة ندقفكا تخدر كنات نامنا تجيب كنات تفتر كنات تفتره أين إحنا مش من قستناين لك أبتو كنات أتاو تغون باسم العلاو النات ماتي نسو قال أي فتر نو دقيف كات خيد ماتي ونات حجي نسو بعدو كيدو كنات نلاقى ورن كله العلاو النات نايكالوت نلاقى ورن كله شعو بوزئيت نايت كنات نسغى أكال نايت كنات تغون أكال نايت أجندة تغون ماتي حجي ونزل عيني نازل نحطو بعدو لمعات كقبر رايك على لمعات كقبر يقبقو زمان قصدي أكن ذل معز قبر لمن أسيات أو كنات يوعل زم كل من أسيات ما أسام لمعز كيم ذوفر أو كنات كيم ذوفرو أب دفاع مفحار كيم ذوعلو ترديك أو تدراو تعليم سنة أمرهم بوتدراو تعليم كقرط كيم ذوعل ماسي سلذي بس ها كل جزينة تي سرعة زم سو أجندة كسب كندي بدك يقتفر طاو سلمت من يسوق تكارس أنت وينك أترس زم سو أجندة بدك يقتفر طاو سكر الله كمان بعتوك أخذ حجر الله كمان نعت على سيفين كمال. نتايو جمجمة تقبل حجة حدا بوليس خمسين كله جمجمة تقبل. إذا جمجمة زي نتايو تربح ونهز بيئة فاي ربح لي ربحن. يلكاخذ جمجمة أخذ كذا كمال. نهز بيئة فاي ربحن تغينو. نسقى أنت لا أبت أجندة نحرق أتي خاجن نسقى لها بتخكل توت الله كتب لا يتخلني كمال. أبو زوج حفظ الرماد. حجي لا منزل زي أبكينات أبتقرأ يستجور أبكينات. أبكينات يستجور يستجرأ. وكان نحنا دوبنا حليفنا. ترين ويانا نوتفا ترين يكونون أبز بز تفت سما كيف تشوف إن ده هالون كله ومن سخة قامعي تواجه كهزم ده تيجي تشوف إن كله نسخة مس من قصة يوتيوب تقولين كا بيني من عقل نسخة تقامو كتول تغل معك تروز أنت يا أخي اللي أبز تقامو نتي أجندة تسرع الفترة أجندة بدك زي مفلاتن سلاي خا بجوب زي ملاين الله إليه زعمل عليه من يطو أبزوح بوتاتا أبزوح كذي أتي منجستي زبط ونعمل نسجي ولا من إقعد برمعتي من إقعد زي بحوارات منجستات
معقب قبل مرز جبر زنبري بزحات سبات بزحات تخلصين عزبلو زني منجستنا زبد زي كونس نهزبنا نمنجست زي كونس نهزبنا زبد إيو إلهم زكاو من سمع هذا بمسارو تسمع كبسي نهزب زملكتونا يكونن نام نت داخل لك هذا الحجي معقب بخون معقب كوسن كله كرر اتمنجستي أبكينا زوعلو أصوارات استفر علي أصوارات كبت يغن فوكس يغن تأيت يغن تانكتات يغن استفر علي نخي التويت قلع زمت نتم سوى سلطانات أبغن زبوم أبن برطوم أب عدد كي كايدو زاتا كورين بر بمنم تأمر نهزب زملكات يكون المال سلمت يا خمز لكات اللو خجي زي ناونات زي معقب كندري حليفو زي أبي إرفاز اللو مال قني شكور كابزا قي أطر نيرو مال دي ولن بعلا زا بشان بلا مال زخر لما عكم ده تقوله زي بيشاز بحر كون دقة خير نيرو ما دي قال حجي قال اتمنى قسن تايز قبل سكا اتمنى عكم نهزبي إرثا كم زخوني نهزبي إرثا كم زهاسي صلاعتنا يبتباهيلو صلاعتنا خمزي قبل الرويل كم نهزبي إرثا الله قيب كاسلو تخلو يخدوه نثين لاتهم بروباقاندا نخط عمام ما دي حجي ابزو بروباقاندا زي اتي دنبا تقاوم قرد دنبا تقاوم قداي كم زخون تريقا ما دي تلازي ابزو حنا قرات نتي منغستي زملكات اجندا كم نهزي ارفع زملكات غيركا انداغربكا ويكاني سي سرعات زقربلكا اجندا نو تغبراو انداغبركا بتحدغن كا اثقال سايت بلو كونتات مهلاو يري اي زكونو هاي كوني غاز امبل ماتي تذكر نصر ابزي دمب تقاومو سفيح انديو تين هي دمب تقاومو شنا منالبات توم درجاتات عندكم قبل فتينا انا ابنت سلامتا يزيوم ناي سرعات باتاتات يوم زين بلوم توم كم زو قبل زلو مغنيات تقاوم انت داخلين مستسرعات تبات يخوت داخلين بامنات نفتحن لوطن يقالس تداخلين طرنوف كخون يوم علتي او حدا طرنافي ابناي ود يكون ابناي منكسكاس اب سفال علي مالتي مسرح تفلوتي ابالي خا اب زقن تنطف تخون حجي ترى حزبي تداخينو عمل ايكونا نابزوخونا قن من الوقت نتسرعات هاي دقفون وخون زيوم كم تقال السخ نحسبو معي نقلنينا قن اتوام عب مسرح ناي تقاوم ناي قالسي زلو سبات كم وخو قبضو ترى ايوم سلامن تاي زيوم ناي تسرعات يوم دين اللوم سلامن تاي تقاوم تينا نبلوم ناتو خينو ما ابتدن بتقاوم زي نطفو مالتي وا حجي انا نترى حزبي كون كون مدزارو زلو حجي تاخذ لك هذا لي اتي زيت ودبا حيدي بزحنا حاتكو قدرو يغيريو بفلا حجي زمن اسي زمن اسي تاريخ هيو كنت احنا قدم شديش تو ورحي وتهدراو تعليم نوزدو شديش تو ورحي بوليتيكاو تمرتي نوزدو ما قالت خلو ابو اسنا زلو الحر زمباري تاع سيغون ويد مالي غوغو يا الرايا كحكه خيل كات وزدو بيت مرتي ببيت مرتي بوليتيكاو تمرتي تحرفو يكون زمن يوم الاسي حجزتهم بسنكي نقحات ويجماني أخل نقحات بزي مهلاو كقاقايدو زخولو عدل على الماجي قل نبار تقادر اي تواهيكا ويكا نبار ودب تواهيكا مداها اللخا انك اللخا قل تي سرعتي قدف علم السلطان وزنو وحكونتا تريق اللغنة تاتر الماجي على عجلكا حجينا أمنات مسمعك أبزل عن بزحات ودبات نسمعنا زي نهزبنا زها السنبرنا سرعتي كونن زها ستباهيلو زوها مقلس تسمعها ما تنبر زبال والمال مست حجي بالرأي مستوم صعبتي هنا يقرب أبى حدا مسرع على خماسي مستوم تام يقولوا هاي لهم سلام وصل في قبره نحنا نمنقص ناس قبر مع كواين دقفني نانا هزبنا إذا هسي يلوم سلام وصل في قبره نسخانكم ودب هو حكيزي نتمنقص زي كناس نهزبنا إذا هسي إلكا ولا كوا مستوم سر دقفتي قرب سلام وصل في تزي وساكا كم ودب كل مجلس تجيبك أكل ما تقول خماسي سلازي أنا تي زجرمني كم من إسيات ويد ما نبسي بزي نقحات زمان زي كونس بتهم نبرات ودبات زبهرو مستوى الدب وحيد غامات مستوى الدب وحيدي ما هن نبرات زبهرو ودبات زمان صي نجار خون كله خطيان كله بتعمي ودسك فك ماشي كمية جمجمة زحجي بخمسة زخيد مسرح عودة تبلا مالسي تقصقص سب يعسلو يسرح وغنزب يواصع الله بتكبر نطيفهم زاكبو غنزب ويزل أخوه غنزب ويعب سخونا بوتا
أنا بنت استجمري بروجكت يهلو دو مسلكا حجيك المنام من لا شيء كرر بتود بعدكم مسلم متى يخوض مزجبر إنترنت بفلاك تنبراز بالنية ما أسيب كابت هزبي كينس المهنيات تهزبي ما شو مهزبنا كل جزء كجاجز المخانو يجاج المخانو ونفلتنا ما أسيب حجيز وزح هزبي زح زور إيتو كابو خينس زبل زنبالي المخانو إيد فلت على ما أسيب تلذيكا تهزبس بقى زي أنت رغيب كاس ولكن يجب ان يكون هناك افضل من الممكن ان يكون هناك افضل من الممكن ان يكون هناك من الممكن ان يكون هناك افضل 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 من حجون تاعي كوي نخمة في سرعة مسلكة إذا بعد تاج العرض الله تبغسوا بتعتاد بعد زو بغسوا مخانو تلزق كل إرثاو خاز وبداي زخ جبركم دلوا لما عدن لما عد كبابن تلزق خانك في من إزاي ولا في حزبي بكأخذ الجفو خمس دلوا تباهيلو زجبر بروباغندا خمس سنة مخانو أبكر ميت كن فرد كن كارل لما عد تلزق خيدو خيدون السرعة تتكم مخانو عندما السلطان زرنا مخانو تردينا كم تقالستي إذا بروجكت زي بمنم تأمر كعوات كم زي يقولوا هنا كن قبل زلنا نفس وقف أنا ثقامة يزول كأني كاب كبابي أم كاب عدن كين السل بس خفتا من هذا تعرف لك أسرع علامة أنت ليك مرقد أنت ليك أم مرقد كاي خذ لوك سوز لك أمبر لك كاب عدي كي كين السل كاب لك حابب كين السل إن دابل كاتو حضروا سخفتا بس خفتا زي قبل كارشي هذا الماجي حرايس كم ساعات أساسيرنا زوم بصفلة لي أوانات عد زخدو تقاومت زنبرو مالتي وي أبدو ما تقاوم ينطفو زنبرو فلوطات وصباتون اللو بصفلة لي أقاطميتات عد كيدوم أب ناي ناي سوشيال ميديا تناي هكذا في بلاتفورمس ويزاربو كبابي أون كيدوم أخيواتات حزب أكيبهم لهم ومدير الخاص معه قال زرنا يوم على لو سبات قال لي أون من البات فلتم زول قمت على إني مالتيو سكب صعب وانتهى مبلكا انتهى سل زرقة بيوم عدة مجلسهم أبتي مسرحنا هي سرعات تصميرا هجى كرر أبقى سي كل جزء كمو خمسة لو كن فلت كن كلنا بزوج بخمسات كن السنة بزلنا جري فلتني ممكن نسخته من كورونا ألجيريا فلتها عودت كتقرب درجة ساعة أكثر فقالوا إيدهم زهبون على ما أتين زي مسرحنا يكال شيء ما أتين قاليو أنا حجي كريان كله كابتس فا مقرات كخوان غير قاليو تميزاننا يحيل ريخام نحن نتجنا زدم بتعاوم أنا ويحجرو تلازي كلا لو تخم السايك اللي تلازي مستمن قسمت على حشنا نازم الكخوان غير قاليو بقول كاور ربح كخوان غير نامن تحجي فيستيفالات كبر كله أو ذروة خورة بحثات نامن تبقى حنت نقدي ويجا لي بروجكت انتلياتو نحن عود كبير قالوا خالي مست جزء أبس مراد شرح خوان غير خو تستفر عليه خوان غير ما قلنا بحاطيرون تايم زم كورتيكا أبكل تنا قرينا كن حاطرهم من غير ما تي وي تدم بس أو ما كن تستدل لي كوينوس لزيلة حي الميزان بمرأي كلا إلو تسفاز غرسة خوان غير كلايك أني بقى جزيا ورا بحاتو كوي جودلو تباهيلو أوز قع مهانو كن أمن كن كل على النام عتيب تلهذي زغت قبر تغين كلا بقى أنا يتمن قستي نتمن قستي أمن نام نتكم زنا يبعلو تعبا حجي بقى نتمن قستي أمن مهان كا كتر راجع كتر على كا نيو تعبا كافوري زبرو نقدر نتلي خاب قدم رسوبي وخاب قدم أبجزيا ورا بحا زنات برسبي ما تيك سلازي عبد الله روحها كنت نبض طعن كها حسوت نحن تجي أسمراء أتيس وأسمراء ذي ذلقة ولا تايلاند ذو أثقين تسمعني له ماتي وأسمراء تايلاند ذو مسجد حج حكم زراوي تبوه ماتي هجي أسمراء ولا عصبت كذي ملك يها اللوا ولا عصبت كذي بلاصوتات يها اللوا نسخة هجي تكني مسرت أقول لا يخاف تجرب ذلك ماتي أبي إرثا فتح ذلوا أبي إرثا قوان ذلوا أبي إرثا المحد ذلوا أبي إرثا زلو أسرات نحمتها استأسر حمتها أبيت فردي قربده أبين لو أقول قال يوم زغبر سلزي زي فتحوا نجر زي فتحوا ترى زي كونس كم زي فتحوا سجل وانشكل زغنة
تكبرات يخا تكونون زر لكامبر أسمرا ملكي عاي ملكي عاي ورحمة ترقوم يقولون تي نحنا كم تقالستي كنا حاسبو زر لنا نتايو أبي إرثاء إرثاء بقوام تقزاء الله دير لاني أبي إرثاء فتح له دير لنا أبي إرثاء ديمقراسي الله دير لنا أبي إرثاء مريشا الله دير لنا أبي إرثاء بكا لمعات الله دير لنا ينبر أسمرا نتاي تمثيل يكون انكم قدس زر لنا ماتي ونهزو تمثل رتاو قدين هزب إرثاء أبي كتصالي كم بروز غير حقي ماتي كاوز عب نقر يلن سلامي ماتي أبي إرثاء سلام الله دير لنا أبي إرثاء قوام الله دير لنا أبي إرثاء فتح له دير لنا زيو نحنا كم مزاروين وزدنبر أسمارا خمس غينا تصدقها أسمارا خمس غينا كفي أي كلن سلسلس أتكني حجي بعد واتسابة أنتي يوم زقورو ونتركا بكا تزوب لتشنك نقر يوم زليو واتسابة خاب مسورتو نحسوس تفترة رايزي كونس حسوسهم بعليو فتيروان تولكون أنا مقنان كويني سمعان لنواج زيا أسمارا أسمارا قراح زي كونت كالوت كتماتات تون زي بوصحو وصعتنياتات زي مسكروو ماي يبلا ما ينقول على نحن كله قطع زغنا أقول قلت ده بلا حجر مخانة قلي صوم على تيو بس اللي سسنيه يوتي سافم زبلوها أسمرة بزح كم زغرت لا رديو أسمرة إذا كناس بقول إريترام على تيو أبزوان زي ننوع عمتات زغط زلا إسربيت كوينا زلا إريترا خصاب حجيم على تيو كاب حدا بوتان بقال بوتان كسارسون بيحلف بقله ناي فقاد ورقات ذات السنه خا تخي انت زي كوينو خت كنت كسارس اي تقليني زياده حق ريتراز اللابز وان زي مالتي اجي سلامتا يوم نايزوم تقالس زنبرو مسكرنت بخمس خمس اسمرا تايلانديا تمثل اسمرا سنغافور تمثل زلو اي براو اجي قرار حوي نقدافهم تو وصاتني ثلاث نصاقوي نوم كاب ما كاب حكيم دعلي روحوا نقدر سلوزي يقولوا ولا حنت تحكيم دزارو ما تحكيم جن إسياس بعلو إسياس بعلو بس كدم سلول نرا حجي بس قالوا لا يكون هذا يلان يدوا ما بعلو أبي إرسل إسياس بعلو ما يلان بلاك أبي إرسل سلسلة فابريكا يلان حجي حنتي فابريكا يلان بلاك أبي إرسل مبرهات يلان بعلو إسياسكم بلاك سياسكم من دولة كله وتأبادين تايل ماتي تايلاند وغيرها تاني حتى إنه يرفع اسم راب الماتي سياسة بعده بعد لول كم زي كنا كم تناي كدم رينا يا خاني كم تزبر كايوس الثالث كاني بعد كم يجي مسر رينا ماتي ترديكا ولا تزفر أساس كتسجن زقبو أبو زوف توريست كسحب زقبو أبو تاتا بعد كم يجي بين الناس بس إذا أريهم نعم ماتي قلنا سب تلذر أين أتريز كونس السياسة بعلو ما يلن مبرهات يلن سرقيا يلن ولا بعلو كو السياسة انتايدو لما عاد كتقورو تحاسبو تغنكم زي إذا مسر تاوي زاد اللي أقل قلت زاد اللي نقر ملو أيكونان نابي إرفا تلذر سعيل كايكونان لما عاد تنقبر فلاي كويلو بعلو حجيك بعلو خو من داولن كلو قلن بعل زومو التابا ويلو ماني ببحر زاعتو نتحطو هزبي قديفهم نسمرا زعات وقن زيادة أمناس كوينوم نخقربو زي حسوه نقر يردماتي أسياس بعلوه من دارن كله نعم نتاب دقفتي إيه كده حجي نعم نتاب إيه فاقوانكم زي ملاوس فلتي سب كل فلتي ترايكم زي كل أسياس قوام تنذيفون يرقن ميتي إلينا ماتي وزوم دقفتنا إيه كده قوام اللينا يمدولوها صح حجي ماتي أسياس بعلو يردن دارن كله حجي زياتهم كعني مستيني تمنجستي أتحساس بها يدمرو سلزلو زيادة أمناس كوينهم كقربو سلزلو بقى إرثاء اللوليا بقى إرثاء زلو محباري ترائي فلتين محل تايلانديا محل سنغافوريا ني أفريكا قنتيا بلخامان زيادة ربازي كستم عنك اللغة بتعمي زي حفر بتعمي قل حجين المنتايو كم تازبور كخاس زيادة ربحتاتو من المرقة زيادة أمناس نقونو بقى أزر رخبور ربحانتاليا كابتن أي حزب حطه يتجزأ وربحاتهم يقدموا سلطة الأوطرا يوم ماش. يا نصر أب اسم الله شو طعمي مسجنا كم كم سياس والله سمعنا قاتوم وساعتين ياتات بلونا ونرينا لنا زوم كابزي معسكر دم بتقاومه أسمرا أتيوم زولو زلوا ونسمع ينازل لنا مكتتال طرحيو مثلنا مخنياتو وال سياسة ناتوم وساعتين ياتات مسمعيو مثلنا نت كنوع مخنياتو بعلو بعد سحب الله يلوخ حتى نخلو أب مفتاشي يو مالتيو نتصرف نزهو كان نجزي خلط عمي مزقنا كان صواب كالي مدب نراخب
نلومي أبزي ودينا لنا بزعبة زم أبدون بتقاوم وقينام تقالستين عدوم نكبابيوم تبهيلو واتسكوز اللو قنزب بزعبة يونيرو علالنا زي بتعمي مزقنا كان أخو من كورا تخطات التسعة تلاي تلويجين الرساطن مدل زعباتنا ندا مزقنا نقرأ مقدوخم نزي مدبزينا بزعاتنا خبات صح شير سابسكرايب لايك مقبارة يترسعوك سابقا لمدبنا نرخب سسنايو